لو سرکار، بڑی پیاری قاری صاحب، تساں کی گل سنائی کہ کلمہ ایمان تازہ ہو گیا، ایمان آلیاں بندیاں نا۔ ایک شعر فرمائشی طرز وچ ساڑے محترم ماجد صاحب پنڈ ملکہ نال تعلق، میرے دوست جناب عظمت صاحب جنہاں نا تعلق موری نال ہے، وسیم شہزاد صاحب، انہاں دوستاں نی چاہت، ساڑے بھائی عادل شہزاد صاحب، جاوید موری نال تعلق دوست میرے، انہاں نی چاہت نے مطابق شعر انہاں نہیں دسیا، لیکن شعر میں انہاں کی اپنی مرضی نال سنانا۔ تو سرکار لکھنے شعر، سرکار لکھنے سائیں ویران سرکار نا اس مقام تے اظہار خیال۔ شعر بری امام سرکار نی چاہت، شعر انہاں کی سنانے آں، سرکار بری امام سرکار نی یاد اچ سرکار لکھنے۔ لکھدا اے بری لجپال گھرانہ تیرا، بری لجپال گھرانہ تیرا، او کہندے نظر ہوئے غریب ول پئی بابا۔ او دھکے کھاندیاں گزر گئی عمر ساری۔ شعر واقعہ موت نا تساں دوستاں کی سنانے آں، تے پھر قاضی ہور تساں کی بیت سناسن۔ ایک دو دو گلاں بیتاں نی زبانی تے نال ہی دوستاں کولوں اجازت۔ رمضان صاحب نے دد پوترا جڑا اس دنیا فانی تو کوچ کر گیا، انہاں نی یاد اچ شعر۔ اسامہ ارشد مرحوم صاحب نی یاد اچ شعر۔ شعر واقعہ موت نے ضمن اچ۔ آکھیا دوستو، خزاں آئی، ایسی خزاں آئی کہ بہار لے کے چلی گئی۔ شعر سائیں محفوظ مرحوم نے لکھیا ہویا، بڑا پیارا جہا شعر، سبق آموز جہا۔ تو سرکار لکھنے، اے لاجی بدلیا، بدلیا نظر آنا۔ او مینوں رکھیا ماواں نا صبح شامی۔ راجہ صاحب ہن دو دو بیت پڑھی ہے، تو پھر دوستاں کو اجازت۔ بسم اللہ جی۔ سرکار فرمائشاں کرنے ٹھیکیدار سردار صاحب، ناصر کیانی صاحب، سائیں بشیر صاحب، ساڈے محترم بھائی اختر صاحب، بھائی اقبال صاحب۔ نی چاہت نے مطابق شعر بطرز بیت، واہ جی واہ۔ لو بھئی دوستو، راجہ صاحب، الوداع، دو چار بول سیف الملوک نے، اس بعد دوستاں کولوں اجازت۔ اس دے وچ اس دے وچ چاہت شامل کرساں جناب راجہ فدا صاحب اور جناب محمد بشیر صاحب اور راجہ ناصر صاحب۔ بسم اللہ۔ موتی چھوڑ مصر نوں چلے، موتی چھوڑ مصر نوں چلے، پچھے کس کم دا۔ ملنا نال نصیب موتی بھروسہ غم دا۔ ملنا نال نصیب موتی بھروسہ غم دا۔ یا سرکار، ایک شعر جناب ساڑے محترم ٹھیکیدار فدا صاحب تساں کی واقعہ موت نا سناساں۔ تے اس نے تو بعد ایک ایک شعر میں تے قاضی تساں کی واقعہ کربلا نا سناساں، اس تو بعد اجازت۔ کیونکہ ابتدا اللہ پاک نے بابرکت ناں نال، اساں نی محفل نی انتہا جیڑی ہے، او حضرت امام حسین علیہ السلام نے واقعہ کربلا نا۔ ساڑے بھائی جنوں ٹھیکیدار اور تساں بڑے پیارے انداز وچ شعر سناسن واقعہ موت نے۔ استاد جی، تساں نی اجازت نال۔ میرا ویر سا، جس نا ناں سا ظہیر، او میرے کول نکا سا، فوت ہوئی گیا۔ اس نی یاد وچ میں ایک شعر پڑھساں۔ شعر کسے ہور طرز نا سا، اور میں اپنے بھرا والے پاسے کھڑیا۔ آئے او ویرا تیری اڈیک اندر، او تیری اڈیک وچ عمر گزری، تھوڑا صبراں دا جام پلائی گزریا۔ او تیرا حسن سدا اک میرے لئی، اوئے کچھ ترس اوئے غریب تے کھائی گئی اے۔ او ویرا، جنہاں راہ کی جانا تھا، انہاں راہ آج بھی اکھیاں وچھائیاں ہوئیاں۔ او تیریاں راہواں وچ میں اکھیاں وچھائیاں ہوئیاں۔ او راہ مولا دیدار کرائی گجیاں۔ او تیرے نال اوئے خدا بہت پیار کردا ہے۔ اوئے چوری چوری دا دامن بچھڑائی گجی۔ بھائی میرا بیٹھا سا، یقین منو، سارے بھین بھرا بیٹھے، جڑے نہ کوئی ہے نا، وقت برابر پھر کچھ نہیں ہونا۔ کس طرح لکھا؟ آیا ویرا، اوئے دکھاں دے دفتر نہ کھول میرے، اوئے دکھاں دے دفتر نہ کھول میرے، اوئے ہر در ٹوریاں میری، اوئے شوال۔ او کئی اوئے طبیب کر چلے علاج میرا۔ یاد رکھی۔ جیڑے راجے نے آکھیا تے ماڑے بڑا دکھ لگا، چمن کسے نے اجاڑنا نہیں چاہیے۔ قاضی صاحب اس طرح ہونا، آیا دیاں غیراں وچ اوئے قاضی خار دینا ہے۔ او کیاں غیراں وچ پئی گئے خار دینا ہے۔ اوئے تاں یار دا چل جی چنگیاں نہیں۔ اوئے ادھر ہور گلاں، ادھر ہور گلاں۔ تیرا تیریاں چنگیاں نہیں۔ آیا قاضی جی، وقت گزر جاسی، گل یاد رہسی۔ او سدا رہسن ماں چن جیوا دنیا۔ او قاضی بول نہ بول، تو رہی راضی۔ او ہستا کر دوئے دعا، کدے منگیاں نہیں۔ عاشق تے معشوق ہو۔ ایک شعر آ، غیر جی، عاشق تے معشوق نی گل ہے۔ او ایسا عاشق سا جس نی معشوق تے نہیں سی، لیکن اس بنائی سی۔ معشوق نہیں مننا، پر عاشق اس تے عاشق سا، پر کرا کیا تے مجبور سا۔ اس آکھیا نا، عین شین تے کاف دے عجب موتی، پچھو انہاں تھی جنہاں دے گل پئے ہوئے۔ قسم رب دی ہجران مصیبتاں دے، ہک ہک سل وچ سو سو ول۔ او عاشق جیڑا جا رہیا گلی گلی وچ نا، گیٹ کھلا معشوق نا، معشوق بیٹھی ہے بیڑے پر، پا لگا کتے نسی بائی پانی بائی سر بھی دھونی۔ عاشق تکیا تے رہی نہیں سکیا۔ تے کیا آخنا، تیریاں زلفاں دی کالی گٹا بنتی، قطرے موتی دے تھوڑے مسا چھم چھم۔ جلے گل بھائی صاحب، اس کو تکیا، اس آکھیا، "اوئے، ہے کون نکل گیا تے گل والا پیا؟" جلے گل آکھی نا، "کون؟ جا کم کر اپنا۔" اس آکھیا، "اوئے، لب کھولے تے کھڑن گلاب پتیاں، آوے خوشبو امر آبا چھم چھم۔" اس سوچیا، اس آکھیا، "اے تے نہیں ہٹنا، بڑا کوئی بے شرم جیا عاشق آ یا پتہ نہیں کون آ۔" او ٹر کے گیٹے کول آئی، اے گیٹ بند کرنا۔ جڑا ٹر کے گیٹے کول آئی نا، تو اس کی آنا، "عجب چال، نزاکت کمال تیری، وانگ مور پئی پیلاں تو پا چھم چھم۔" جڑا کول آئی گیٹ بند کرنے مارے تو اکھاں نال اکھاں ملیاں تو اس آکھیا، "او ماہ جبین تیریاں مخمور اکھیاں، سفری پیندا پیا ساغر الا چھم چھم۔ او ماہ جبین تیریاں مخمور اکھیاں، سفری پیندا پیا ساغر الا چھم چھم۔ او تیریاں زلفاں دی کالی گٹا بنتی، قطرے موتی دے تھوڑے مسا چھم چھم۔" اے عجب اے چال، نزاکت وے کمال تیری، وانگ مور پئی پیلاں تو پا چھم چھم۔ او ماہ جبین تیریاں مخمور اکھیاں، ہائے سفری پیندا پیا ساغر الا چھم چھم۔ ہٹ، ہٹ، ہٹ۔ جس لے اندروں تڑپ مارنا تے اے جوش نکلنا۔ ہن ذرا کہ ساز تھوڑے جے سر کرا کے ایک آخری گل واقعہ کربلا نی۔ اے ذرا کہ ساکری جی استاد کرا کے تساں کی ایک ایک شعر واقعہ کربلا نا سنانے۔ آخری شعر واقعہ کربلا۔ ایسا درد انگیز واقعہ، اس تو بعد نہ روئے زمین تے ہویا، نہ ہوسی، نہ ہو سکنا اس تو بعد۔ تو سرکار ایک مقام پہ لکھ رہے ہیں۔ ساڈے محترم اج دی محفل کران والے جناب ساڈے محترم ساڈے بھائی، بھائی اختر صاحب اور جناب ٹھیکیدار صاحب، ناصر کیانی صاحب اور جتنے بھی ساڈے دوست اس یار درباری سلسلے نال، ٹالی نال تعلق رکھن والے سارے دوستاں بھرا نی خدمت نے آخری شعر تو سرکار لکھنے۔ لکھدا اے زبان امام مظلوم کر کے، زبان امام مظلوم کر کے، او بے حد خوشی ہوئے منائی لوکو۔ ٹھیکیدار جی، آخری شعر واقعہ کربلا نا، سے بعد دوستاں کو اجازت۔ سرکار، ویسے اساں تے اپنے طرفوں محفل نا اختتام کر چھوڑیا سی، لیکن بھائی ناصر ہوراں نی چاہت ہے، بھائی ضیاء نی چاہت ہے، بھائی ہک شعر واقعہ کربلا نا ہور سناؤ اساں۔ آخری شعر، تے اس نے تو بعد دوستاں کولوں اجازت۔ تے سرکار لکھنے ماسٹر نثار صاحب اس مقام تے لکھدا ہے۔ اگر اساں کول کوئی غلطی خطائی ہوئی تو معذرت، فی امان اللہ جی۔ راجہ جی راضی رہے، میرا اکھیاں۔